الرناس تجميل تاس الجمعة إيونازور تكلوث نغ l'artiste peintre محند خام سيوث تيرزان أرو خميس ريف تدر تبودوش إثغيوانت بغريف الولاية تيزي وزو. دمكم كان إنازورن إديارزان غارسن ويد ديروحن دي ثمدينة الجزائر دو سلواية غيوانت بغريف زورن ثيلوحين نغلي طابلو إيستنيا وين دوال غفو مشوارينس ذي الزوري. نستقصد ماسة جميلة كبلان إسياخم إلان دفير تمليلي ثاقي إديلان سلمعونا إنازورن أكو تغيوانت بغريف أسيدنسل. Il me semble qu'il est important de rendre hommage à M. Akham qui a été un doyen de la peinture et vous avez derrière vous une magnifique œuvre qui est majeure à mon sens et c'est aussi un révolutionnaire et de tout à fait normalement et humainement il m'a semblé nécessaire de revenir en Kabylie avec Abdeslam, avec lequel j'ai travaillé et qui a toujours montré une fidélité à l'art, une fidélité aux artistes, et aussi parce que tous les artistes qui étaient passés par là ont tenu à revenir et j'espère que nous allons pouvoir organiser des événements aussi importants que celui que nous avons fait sur Issiakham, mais aussi ça sera porté sur d'autres artistes et ce seront peut-être des ateliers avec toutes les associations qui aimeraient se joindre à nous. Il n'y a pas ici تقصد ذيغن أنازور تكلوت مسموح دخم سيمانيس غفو مشوارينس أسيدنسل. أشحال اللي طابلو يتخدم كويت؟ خدم الصحراء وخدم الجزائر 62 أيام كي قلنا ومن بعد تخدمت الحرفة هكاكي. إيه زنجة دي كورة قهوي les bars شحال شي طوحة parce que لوز bien sûr إذا قدنا السبابة خدمة زنجة خدمة زنجة de plus en plus يسلحوها شوية jusqu'à ce jour باقلا مازالك ثورة تقدم les peintures مي قيمة كني فوق j'imagine des choses dessinées واش كاين واش سرقت ذاك تسانسبيرين مليح ثورة السواع تاكيني ذاك زوزو خمايون تخمم souvenir la peinture c'est un souvenir من بنادم ومن بعد صح تجرا زيغنت تنفع فرزين un souvenir يعني الفايدة نتاع تشين السوين محسوبة نتول الهض هذا حملن la nature ميدو فيض تتبعض ميدو فيض يتبعض ذا شي السوالي ضد ويد يخدم la peinture ثورة السوالي اللي طابلو نسن سي الله يبارك حاجة مهمة تروحوا غادي بوزارة كاين تاع زوين فرحة مليح يعني les gens tout منا تبارك الله تبارك الله والله خدمنا مليح وخدم غاسن يعني ال courage قال غاسن الحيف يخدم عن الفن إذا قلت كذاك ويقدر يجازونا هنا عشان كي الفن جا اللوزو وخدمة صبيعة. Alors nous الله يبارك في tout ce qu'il faut ال matériel عشان نساق عشان يفدن correctement هذا. مسموح دخامي لولن دق سكواس 1936 إذا ما كان يجرد طاس ذق يريس دولا غيس الحيف نزيكني ذق والد يبوي ذين بقيون نغزة ذين بقيون ديار زنغورس يتسوغ ديون ووال وين عاشن الحيف نزيكني وين كرارا الخير بوسا تيزي وزو بالقسم واحد سعيد بربر تلفزيون. شو شكال نحن روز يبغى.